ناظرين خبرن جو سلسلو جاري اوهان کي راڻيپور کان خبر ڏنا راڻيپور ۾ قائد صحافت لالا اسد پٺاڻ جي سالگرهه ملهائي وئي سالگرهه جو ڪيڪ يونين آف جرنلسٽ ضلعي خيرپور جي general secretary Naveed Khuhro Akbar Shahani Sobhodero union of journalist جي صدر Qurban Ali Mangi national press club Ranipur ۾ ڪاٽيو سالگرهه تقريب ۾ سينيئر صحافي علي نواز ناظم ڄامڙو گل حسن چانڊيو سيد زوار حسين شاهه ۽ سوڀوديرو گمبٽ راڻيپور جي صحافين شرڪت ڪئي. انهي موقعي تي خطاب ڪندي صحافين چيو ته قائد صحافت لالا اسد پٺاڻ صحافين جي هر ڏک سک ۾ شريڪ ٿي جيڪو پنهنجائپ جو احساس ڏياريندو آهي سندس اهڙي همدردي کي ڏسي هر شهر جا صحافي ساڻ محبت ڪندا آهن. انهي موقعي تي قائد صحافت لالا اسد پٺاڻ جي وڏي ڄمار لاء دعائون گهريون ويون. جشن آزادي جي پرمسرت موقعي تي ۽ مبارڪباد جي اشتهارن جي بڪنگ جاري آهي، رابطو ڪندا 03083161828. مزيد خبرون اور تفصيلات کے لئے وزٹ کریں ہماری ویب سائٹ www.awamiNewsHD.com۔